شیعان علی، محبان اہل بیت اطہار کوں انہاں ہستیاں نے اے اجازت نہیں ݙتی جو او کہیں مسلمان دا دل ݙکھاوے، او کہیں دے نال کوئی ایسا رویہ اختیار کرے۔ اے اہل بیت اطہار دے ہاں ایسی کوئی روایات روا۔ ہمیشہ محبت دا درس ہے، جنازہ ہووے، خوشی ہووے۔ ہاں، میں سݨدا رہ وینا اور تہاݙے جیہاں دوست ݙسیندے رہ ویندن۔ اگر کوئی انسان مثلاً تہاݙے جنازے دیاں صفاں چ نہیں آیا، کوئی ݙر نہیں، پھر بھی تساں اوندے نال محبت کرو، اوندی اس غلط فہمی کوں تساں اپݨے کردار دے ذریعے بدلݨ دی کوشش کرو۔ تساں اوندے ہر غم وچ، ہر ݙکھ وچ، ہر مصیبت دے وچ صف اول وچ نظر آؤ۔ کیوں؟ ہک بندہ شام وچ ٹرے جو ونڄاں، ونڄ کراہیں علی دے ٻچڑیاں دے سامݨے علی دی دشمنی دا اظہار کراں۔ لیکن سفر کیتا سی اتنا لمبا، تے مل ڳئے مدینے دیاں ڳلیاں دے وچ حسن امیر، تیرا میرا امام۔ جیلے پچھس توں کون؟ فرمائے نے، میکوں نہیں وی سنڄاتا، میݙا نور تیکوں نہیں ݙسیندا جو میݙا نانا مصطفیٰ ہے؟ سݨدا ٻیٹھا نا؟ اے میݙا نور تیکوں نہیں ݙسیندا، میرے وجود دی خوشبو تیکوں نہیں پئی ݙسیندی جو میری ماں زہرا ہے، میرا بابا علی ہے، میرا بھرا حسین کریم ہے؟ بس ہی سݨے، لیکن فوراً نازیبا الفاظ، آہدیں آہدیں اے تھک ڳئے، لیکن تیرا امام سݨدیں سݨدیں نہیں تھکا۔ اے اپݨا کم کریندا رہے، تیرا امام تسبیح و تقدیس و پروردگار کریندا رہے۔ جیلے او تھک پئے، اوندے ہونٹ خشک ہو ڳئن، تیرا امام حسن ودھے۔ ݙیکھ کے فرمائے نے، دور دراز دا سفر کر کے آئیں، میں علی دا ٻچڑا آ، تیکوں دسترخوان تے گھن ڄلاں۔ آ، تیرے وجود تے گرد و غبار ہے، میں تیرے نہلاوݨ دا اہتمام کراں۔ کݙاں دا ٹرا ہوسیں، ہیں؟ اے تیرا وجود بوسیدہ ہو ڳئے، کپڑے بوسیدہ ہو ڳئن۔ آ، میں علی دا ٻچڑا تیکوں نواں لباس عطا کراں۔ اے جیلے امام دا رویہ ݙٹھس، ہݨ اپݨے اندر سوچس کہ میں اپݨے اندر انہاں ہستیاں دے بارے کتنا بغض و عناد، پردیس ہے میرے واسطے، انہاں دا گھر ہے، جنہاں دے گھر دے وچ ایسا کردار ہے، خدا ڄاݨے پردیس وچ انہاں دا کردار کیا ہوسی۔ فوراً قدماں تے گر ڳئے، مولا دے قدماں دے بوسے گھن کے آہدے، جݙاں ٹرا ہم دشمناں، جݙاں دی تیرے نال ملاقات ہوئی ہے، میرے سینے دے وچ جیڑھا بغض ہے، او نکلدا ہویا نظر پیا آندا ہے، تیرے نانے تے تیرے بابے دی محبت داخل ہوندی نظر پئی آندی ہے۔ اپݨے کردار نال، اپݨی فکر نال، اپݨی سوچ اور تدبر نال لوگاں کوں ݙس جو میں تیرا دوست ہاں۔ میرے دوست ہاں، اوں بندے کوں اہل بیت اطہار اصلاً پسند نہیں کریندے جیڑھا مسلماناں دے درمیان نفرت کوں رواج ݙیوے، جیڑھا مسلماناں دی صفاں دے وچ انتشار کوں پیدا کرے، جیڑھا لوگاں دے درمیان شک اور گمان دی فصل کوں بووے، اوکوں نہ نبی پسند کریندن، نہ علی ولی پسند کریندن، نہ محمد و علی دا خالق پسند کریندن۔ ایں امام نے اپݨی اکھیں نال ݙٹھا ہے۔ اس میسج کوں پہنچاوݨ واسطے اذان آ رہی، اوندے احترام ہے۔ ایویں انسان دا احترام بھی، زندگی تھوڑی رہ ڳئی ہے۔ ہیں کوشش کر، جے تک جی نا، محبت دے پودے لا۔ ایں محبت دے پودے لیندے لیندے حسین کوں اکبر چاوݨا پئے۔ حسین کس واسطے چائے؟ حسین پوری کائنات دا امام آ۔ ہاں، میکوں جملہ یاد آ ڳیا، میں مصائب دے وچ اے ضرور سݨاواں۔ ایویں اصحاب ٻیٹھے ہن تے امام محمد باقر وعظ و نصیحت فرما رہے ہن جو ݙو پرندے اݙدے ہوئے تیݙے امام دے سامݨے آ ٻیٹھے ہن۔ پرندے جیلے سامݨے آ ٻیٹھے نا، او مولا نال کلام کرݨ پئے ڳئے۔ اصحاب مولا امام باقر دے حیران ہوئے۔ امام پرندے دی ٻولی دے وچ انہاں نال گفتگو کر رہے ہن۔ او پرندے اٹھی کے رہیں سامݨے درخت دی ٹہنی تے ونڄ ٻیٹھن۔ ہک صحابی سوال کیتا ہے ابن مسلم نے، مولا، تساں پرندیاں دی ٻولی بھی ڄاݨدے ہو؟ فرمیندن، میکوں سنڄاݨ، اللہ نے ساکوں قرآن دا معلم بݨائے۔ اساں اللہ دی مخلوق دے راہبر ہیں، رہنما ہیں۔ مولا، اے کیا کرݨ آئن؟ مولا دا سوال بڑا ݙکھی آ، تاکہ تک سمجھ آسی۔ مولا دیاں اکھیں وس پئن، تیݙے پنجویں امام دیاں ݙیکھ کے فرمائے، سوال سوہݨا کیتا ای۔ پرندے اساں 14 دی بڑی قدر کریندن، جنگل دے درندے ساݙی بڑی قدر کریندن۔ فرمایا، غور کر، اگر قدر نہیں کیتی تاں حضرت انسان قدر نہیں کیتی۔ اس واسطے اڄ تیرا مولا دی آئی شہادت دا روز۔ تیرے امام دیاں ݙو بیٹیاں ہن، مولا نے ہک بیٹی دا ناں رکھا ہئی زینب۔ اللہ زندگی ݙے۔ شاید بھرا میرا دل آہدا اتھاں آ ونڄ۔ اللہ زندگی ݙیوائے۔ شاہد صاحب، اتھاں آ ونڄ۔ آؤ، اللہ زندگی ݙیوائے۔ عزادار ہو، ذکر دی زینت ہو۔ اللہ تہاݙیاں غربتاں ختم کرے، اللہ تہاݙے گھراں کوں آباد کرے، خدا تہاکوں ہمیشہ وسدا رکھے، بد نظرے دیاں نظراں کول ہمیشہ محفوظ رہو۔ کیا کہ تیرے میرے امام تڑپدا رہے، ٻئی دھی دا ناں رکھا ہا تیرے باقر امام نے، ام کلثوم۔ میں سوچیندا رہ ڳیاں تے پڑھدا رہ ڳیاں، دھی دا ناں زینب کیوں رکھس؟ اپݨی دھی دا ناں ام کلثوم کیوں رکھس؟ ایں امام کوں اپݨیاں ݙاݙیاں وݙیاں پیاریاں ہن۔ میں سوچیندا رہ ڳیاں نا، میں عزادار ہاں نا، تیری گھر ماتمی ہاں، سوچیندا رہ ڳیاں۔ جو ݙیہدا رہ ڳیا نا، رسی ہک ہئی، جیڑھی رسی چ ݙاݙی زینب قید ہن، اوں رسی دے وچ تیرے امام ݙٹھے بابا بھی قیدی۔ اوں رسی دے وچ حسین دا تعویذ معصومہ بھی قیدی۔ اور خود تیرا امام محمد باقر بھی قیدی۔ ایہا وجہ ہے، رسی ہک ہئی نا، قیدی زیادہ ہن۔ روشن بھائی، اللہ زندگی کرے، بچیاں دی حیاتی ہووی۔ اس واسطے کہیں ویلے بابا علی زین العابدین کمر جو سدھی کرݨ پئے ونڄے ہا نا، تے ایں تیرے باقر امام دی ڈھا نکلیا۔ کتاباں ݙو جملے ملدن، جݙاں قید ہوئن نا، تیرے امام دی عمر ہئی 5 سال، ݙوجھی روایت اچ ہئی جو 3 سال عمر ہئی۔ 3 سال دی جیندی عمر ہووے، اوندا قد کتنا ہوندا ہے؟ ہیں، آخر کوئی جوان ہووے، ہیں، 22 سالاں دا جو جوان ہووے، تے اوکوں رکوع وچ ٹرݨا پئے ونڄے، آخر او تھک تاں ویندے نا، فطرت ہے۔ جیلے تھک ویندے نا، او چاہندے جو ہک لحظہ کمر سدھی کر گھناں۔ بابا جو کمر سدھی کرے ہا نا، انوں معصومہ تے تیݙا پنجویں امام دیاں تلیاں زمین توں پٹیج ونڄے نا۔ تے رو کے ایہو کجھ آہدے ہن، بابا، ٻچڑے دا ڳل گھٹیندا ویندا ای۔ اوئے اللہ تہاݙیاں آوازاں تے رحم پیدا کرے، زندہ و سلامت رہو۔ ہیں، اس واسطے ݙٹھا سی نا، بدمعاشاں دا رش، بدمعاشاں دی بھیڑ، ہیں، تے ݙاݙیاں دے کھلے ہوئے وال، ہتھاں دے وچ رسیاں، جو ایݙا سوہݨا کردار ݙاݙی دا نظر آئے، جو میں آہداں دھیاں کوں جیلے سݙیندا ہوسی نا زینب، آہدا ہوسی، ہائے او میݙی ݙاݙی زینب۔ روندا رہے۔ بس توں سوچیندا ٻیٹھا ہیں، میں جلدی نال ݙو ویݨ کرݨے ہن۔ روشن بھرا، اللہ زندگی رکھی۔ ݙوجھی روایت جیویں میں پڑھی ہے مولا دے مصائباں دی، رات تے ݙینہہ ہے نا، ݙوجھا مصائب ہے، جݙاں ول ہے نا تیݙا امام، ایہو پنجواں رووے ہا، تے لوگ رووݨ دا سبب پچھے نا۔ جیلے سبب پچھے نا نا، تیݙے امام اتنا رووے نا۔ میں پڑھدا پیا ہامی، سجدہ جو کرے نا نا، ݙاݙے کوں روندے ہوسن۔ ہیں، ݙاݙی دیاں چادراں کوں روندے ہوسن نا، آہدے ہوسن، تیݙا سجدہ بچ ڳئے، میݙیاں ݙاݙیاں اڄڑ ڳئن۔ ایݙا سجدے چ رووے ہا تیݙا باقر امام، جو روایات اچ ملدا ہے، سجدے آلی جا پاݨی نال تر نظر آوے ہا۔ بس جوان آ، لوگ پچھے نا، مولا بابے دی کر روندا کیوں ہے؟ ایں روایت دا سہارا گھن کے میں مصائب اڳاں پڑھݨا ہے۔ کوشش کرے جوانو تاکہ تہاݙے دل اچ اتر ونڄے۔ ݙیکھ کے فرماوے نا، روندا اس واسطے ہاں، جݙاں شام اچ پہنچے ہیں نا، امام نے مثال نال سمجھایا، فرمائے نے کݙہیں ݙٹھے ہی چرواہے کوں جیڑھا جانور چریندا ہووے؟ آہدے ہاں مولا، اے تاں عرب دا دستور آ نا۔ ہاں ݙٹھے۔ فرمایا، اے ݙسا، چرواہا جانوراں دے اڳوں ٹردا ہے یا پچھوں ٹردا ہے؟ آکھے نا مولا، پچھوں ٹردا ہے۔ کوکاں مارے ہا تیرا امام، رووے ہا۔ ݙیکھ کے فرماوے ہا، جݙاں اساں شام دیاں ڳلیاں چ پہنچے آئے نا، سمجھائے مولا، وت اے ڳل کے پہنچے آئے، رک کے مولا پھر فرمائے، اے ݙسا، جیڑھا جانوراں کوں چرواہا چریندا ودا ہوندا ہے، اوندے ہتھ خالی ہوندن یا ہتھاں چ کوئی شے ہوندی بھی ہے؟ رو پئے، آہدے مولا، اوندے ہتھ دے وچ ہک لکڑ ہوندی ہے، جیندے ذریعے او جانوراں کوں ہکیندا ہویا نظر آندا ہے۔ رنا ہے۔ آہدے ایہو تاں امام تیکوں سمجھاوݨا چاہندا ہے۔ جݙاں شام اچ پہنچے آئے، رسی ہک ہئی، قیدی ڈھیر آئے۔ ماتم کریندا میں کوشش کریں۔ آہدے پچھدا جو ہے، باقر مولا روندا کیوں ہے؟ میݙے رووݨ دی وجہ اے ہا، جݙاں شام اچ پہنچے آئے، بدمعاش ہسدے ودے آئے۔ وت فرمیندن ہسدے نہ آئن، تاڑیاں ودے وڄیندے آئن۔ اللہ زندگی کری، اوئے اللہ تیریاں آوازاں تے رحم پیدا کرے۔ روندا پئی پنجواں امام، آہدن پچھݨ آلا میں کیویں نہ روواں، او تاڑیاں مارے نا، ہسے نا، انہائیں بھڄدے آئن جن تے قیدی کھڑے ہووے نا۔ انہاں پچھا اے مولا، او بھڄدے جو آئن، تہاݙی کیوں اتنی حالت ویندی غیر ہوندی ہے؟ آہدن جݙاں بھڄے نا، انہاں دے ہتھاں چ نیزے ہووے نا۔ اللہ زندگی ݙیوی، آ سمجھنا۔ ݙیکھ کے فرماوے نا، روشن بھرا، تیݙے پنجویں امام دی شہادت دا روز آئی، جیکوں زہر ملی ہوئی آئی، تڑپدا ودا ہا، او ݙسیندا ٻیٹھے جݙاں بھڄے نا، انہاں دے ہتھاں چ نیزے آئن، کہیں ویلے یتیماں نال پیار کرے نا۔ میں جو آکھے پیار کرے نا، نیزیاں نال پیار ہوندا ہے۔ آہدن نیزے چاوے نا، کہیں ویلے یتیماں کوں مارے نا، کہیں ویلے میرے بابے دی پشت تے کوئی کربلا دی تحریر۔ میں ہزار دفعہ آکھاں جوانا، آہدن کمینے بھڄے نا، جیلے نیزے مارے نا، ایں نیزے مارݨ دی وجہ توں جئیں یتیم دا جن تے منہ آوے ہا، اپݨی جان بچا۔ میں ہزار دفعہ آکھاں، ہزار دفعہ آکھاں، او زندگی دراز ہوئی۔ میں ہزار دفعہ آکھاں جوان، تیݙا امام روندا ہے۔ ہزار دفعہ ماتم کر، اللہ زندگی دراز کرے۔ اوئے مسجد جتنے ٻیٹھے ہو، اللہ تہاݙے گھراں تے برکتاں نازل کرے۔ او مسلمان تے مومن، آہدے نے ݙیکھ، سارے نبی دا کلمہ پڑھݨ آلے ٻیٹھے ہن، سارے مسلمان تے مومن روندے ٻیٹھے ہن۔ انہاں دا رووݨا ݙسیندا ہے جو باقر کوں سارے منیندے ہن۔ تیݙا پنجواں امام رووے ہا، رو کے فرماوے ہا، اے فوج آئی، نیزے چا کے بھڄ پووے نا۔ او جوانا، جیلے نیزے مارے نا، کہیں یتیم کوں بابا یاد آوے ہا، کہیں کوں اکبر یاد۔ اللہ ٻہوں ݙیوی جوان، کوئی آکھے اکبر، جئیں تیݙے سینے چ نیزہ مارا، آ ݙیکھ او تیݙی ماں۔ اللہ زندگی ݙیوی۔ آہدا جئیں تیکوں نیزہ مارا، اکبر توں مردا وے۔ ایݙے بے حیا ہن، اے نبی دیاں نواسیاں کوں ودے مریندے۔ اللہ ٻہوں ݙیوی، اپݨی منزل ودا۔ زندگی دا کوئی پتہ نہیں، میں ول آہداں، میں کوئی تھکدا پیاں، میں آہداں ݙیہدے آئن، کوئی قاسم کوں ہکلاں مریندا، کوئی غازی کوں ہکلاں مریندا۔ میں آہدا رہناں، آہدے ہوسن عباس، تیݙے لاہوݨ توں بعد انہاں دے جاکھے انج لتھین، جیڑھے تیݙے سامݨے نئیں آندے۔ آ ݙیکھ تاڑیاں ودے۔ اللہ زندگی ݙیوائے۔ میں حاجی صاحب ہزار دفعہ پڑھا، او زندگی دراز ہووی۔ میں ول سمجھاوݨا چاہناں، جݙاں نیزے لڳدے آئن، کوئی یتیم روشن بھرا سڄے دوڑے ہا، اے دوڑدے جو آئن، نیزے آلے چھوڑ ݙیندے آئن۔ اللہ گواہ ہے، حرامی انہائیں بھڄدے آئن، جن تے یتیم عباس کوں ہکلاں۔ بس جوانا، گرمی ٻہوں زیادہ ہے۔ اللہ زندگی عطا کری، مل ڳئی ہے زار، تڑپدا پئے تیݙا میݙا پنجواں امام۔ میں اتھائیں جملہ دا، ہو سڳدا ہے میں اتھائیں چھوڑ ݙیواں۔ میں آکھساں او میݙا پنجواں امام، تیݙی چنڳی قسمت آ، جݙاں تڑپدا ہاویں، تیکوں بستر دھیاں بݨا۔ اللہ زندگی رکھائے۔ اے جیڑھے ہتھ سینے تے پئے لڳدن، اللہ کہیں دے محتاج نہ کرن۔ او میݙے بھراوو، میں تہاکول کھڑا پچھداں، اوئے بھیݨیں جو ݙیہدیاں آئن، کنہاؤں اکبر دا سر آ، کنہاؤں قاسم دا سر آ۔ میں آکھے پنجویں امام کوں مل ڳئی ہے زار۔ روشن بھرا، میں ول ول کھڑا سݨینداں، ݙو بندیاں کوں تریہہ وݙی لڳدی ہے، پہلا اوکوں تریہہ لڳدی ہے جیکوں زار مل ونڄے۔ او جوانا، ݙوجھا اوکوں وݙی تریہہ لڳدی ہے جیکوں زخم ڈھیر۔ کربلا بݨ ڳئی ہے۔ اوئے اللہ آوازاں تہاݙے تے رحم کرے۔ یرحمک اللہ، یرحمک اللہ۔ او امام محمد باقر تہاݙے تے راضی ہووے۔ اللہ زندگی رکھے۔ اے ݙیکھو چھوٹے چھوٹے ٻچے روندے ٻیٹھے ہن۔ میں تاں پیا آہداں مل ڳئی ہے زار۔ او زار جو ملی ہے، میں سمجھاوݨا چاہناں۔ اوئے میݙے بھراوو، ݙو شخصیتاں کوں وݙی پیاس لڳدی ہے، جیکوں زہر مل ونڄے۔ ݙوجھا اوکوں وݙی تریہہ لڳدی ہے، جیکوں زخم ہوون۔ میں آہدا باقر مولا، تیکوں زہر ملی ہے، کنوں زینب پاݨی چائی ودی ہے، کنوں تیݙی چھوٹی شہزادی جام پاݨی دا چائی ودی ہے۔ او میں قربان حسین، جیکوں ہک زخم نہ، ہزار زخم آئن۔ او دھی ݙیہدی رہی ہے، شمر کمینہ زلفاں چ ہتھ گھتی ودا، آہدا حسین گھن ڳئی عباس۔